میں بھل کے لڳا ڳیا۔ کیویں اتاں ݙیکھاں؟ 300 سال روندا رہ ڳئے، رب کوں سݙیندا رہ ڳئے، رب جواب نہیں ݙتا۔ 300 سال گزرݨ توں بعد بابے آدم تے اماں حوا نے رب دی بارگاہ وچ ساݙے نبی دا وسیلہ پیش کیتا۔ مولا تیکوں وسیلہ محمد الرسول اللہ دا، خاتم النبیین دا، رحمت للعالمین۔ رب فرمایا، 300 سال بعد، 300، جیندا محبوب الویندا نہ ہووے، محبوب دا پتہ اوکوں ہے جئیں کہیں محبت کر ݙٹھی ہووے۔ سچی کوڑی کوئی مجازی حقیقی محبت جئیں کر ݙٹھی ہووے، اوکوں پتہ ہوندے کہ جیندا یار نہ الیندا ہووے نا، تے او کتنا ݙکھی ہوندا۔ کہیں بہانے تاں الاوے ہا۔ میکوں سڄݨو کوئی ایجھا طریقہ ݙساؤ، یار جے نہ الاوے تاں ول کیا کراں؟ سیفل آکھیا نا، میکوں سڄݨو کوئی ایجھا طریقہ ݙساؤ، یار جے نہ الاوے تاں ول کیا کراں؟ او یاراں نے تے کئی طریقے ݙسے۔ بابا آدم 300 سال سکدا رہ ڳئے کہ رب الوا پووے ہا۔ 300 سال بعد رب الواݨا ہے۔ تے جیڑھا رب دا سچا عاشق ہا، تے رب جݙاں الواݨا ہے تے بابا آدم کیݙا خوش تھیا ہوسی۔ تے رب ٻولے، آدم، اڄ اوندا وسیلہ پیش کیتے جیندے وسیلے کوں میں رد نہیں کریندا۔ جیندے وسیلے کوں میں رد نہیں کریندا۔ پر آدم، میں تیݙی بھل معاف کیتی، وسیلہ جو میݙے محبوب دا ݙتے، پر میݙا محبوب اڄے دنیا تے آیا تاں کوئی نہیں، اوندا اظہار تاں تھیا کوئی نہیں، تیکوں کیویں پتہ لڳے؟ تیکوں کیویں پتہ لڳے؟ بابے آدم عرض کیتی، مولا، جݙاں تیں میکوں اپݨی قدرت دے ہتھاں دے نال بݨایا ہا، وت میݙے وچ ونفخت فیہ من روحی، تے میݙے وچ اپݨی روح پھوکی ہاوی، تے میں جیندا جاڳدا اٹھی ٻیٹھا ہامی، تے میں اکھ چا کے عرش دے پاوے کوں ݙٹھا ہا، عرش دے پاوے تے لکھیا کھڑا ہا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تے میکوں ڳالھ یاد آئی ہے، اللہ نے اپݨے ناں دے نال جیندا ناں لکھے، ساری کائنات وچوں رب کوں محبوب ایہو۔ ایں واسطے میں اوندا وسیلہ پیش کیتا ہے۔ اوندا میں وسیلہ پیش کیتا ہے۔ اللہ فرمایا، آدم، جیندا وسیلہ پیش کیتے، میں ایکوں رد نہیں کریندا، میں ایکوں رد نہیں کریندا۔ ہݨ دوست، ڳالھ مکاواں، چونکہ ٹائم ڈھیر سارا تھی ڳئے، گھنٹے توں ٹائم ٹپیا ویندا ہے۔ ہک چھیکڑی ڳالھ، میݙے بابا جی علامہ نیر صاحب، سارے تقریباً ڄاݨدے ہوسو، سعودیہ گورنمنٹ انہاں کوں جݙاں تریجھے حج تے ڳئے ہن، گرفتار کیتا۔ 72 ݙینہہ اتھاں انہاں the case چلدا رہیا، مناظرہ تھیندا رہیا۔ تے ہک سوال اے آ ڳیا، نجدی قاضی سوال کیتا کہ وسیلے دے بارے تہاݙا کیا عقیدہ ہے؟ وسیلے دے بارے انہاں فرمایا، تہاݙا تے ساݙا وسیلے دے بارے ہکو عقیدہ ہے۔ انہاں آکھیا، او کیویں؟ او آہدن، نیک اعمال دا وسیلہ، اوندے صدقے بخشش تھیسی۔ سݨے، سݨے، انہاں دا عقیدہ، نیک اعمال دے صدقے وسیلے دے نال ساݙی بخشش تھیسی۔ اساں سنی آہدے ہیں، اساں عمل پیش نہیں کریندے۔ ساݙا وسیلہ نبی تے ولی ہے۔ اساں نبیاں تے ولیاں دے صدقے بخشے ویسوں۔ انہاں آکھیا، تساں نبیاں دا ناں چیندے ہو، اساں نیک اعمال دی ڳالھ کریندے ہیں، تہاݙا ساݙا ہکو عقیدہ کیا ہے؟ بس انہاں آکھیا، ڳالھ ایہا ہے، تساں وی چاہندے ہو، تساں وی اعمال، اے وی رب دی مخلوق، نبی وی رب دی مخلوق، ݙوہیں مخلوق ہن۔ اعمال جتنے وی نمازاں، روزے، حج، زکوٰۃ، صدقات، جہاد، عمرے، جو وی نیکیاں، تسبیح، تہلیل، اے جتنے وی عبادات ہن، اے اعمال ہن، اے ظنی القبول ہن۔ انہاں دی قبولیت وچ شک ہے، انہاں دی قبولیت وچ۔ تساں مشکوک چیزاں دا وسیلہ، کہیں دے بارے ہے کوئی ایندی نمازاں قبول ہن، کوئی سرٹیفکیٹ ہے کہیں کول؟ متاں پھر تہاݙے روزے قبول تھی ڳئے ہوون، اللہ کہیں کنے اسٹامپ بھیڄا ہووے، ہاں بھئی تیݙے روزے میں قبول کیتے۔ کوئی ایہو جیہا حاجی تے عمرہ کرݨ والا ٻیٹھا ہووے، جیڑھا سرٹیفکیٹ گھن آیا ہووے کہ میکوں اللہ سرٹیفکیٹ ݙتے، تیݙی حج قبول ہے۔ اعمال سارے ظنی القبول ہن۔ رب دی مرضی ہے قبول کرے۔ فرمایا، تساں جنہاں چیزاں دا وسیلہ ݙیندے ہو، انہاں دی قبولیت اچ شک ہے، جنہاں دا وسیلہ اساں ݙیندے ہیں، نبی دی قبولیت اچ شک کوئی نہیں۔ نبی دا ہر عمل، نبی دی ذات اللہ کوں قبول و مقبول ہے۔ قبول ہے تاں اللہ نے نبوت عطا فرمائی ہے۔ ڳالھ ہکا ہے، تساں اعمال دا وسیلہ ݙیندے ہو، اساں انبیاء دا وسیلہ ݙیندے ہیں۔ اساں اپݨے اعمال رب دی بارگاہ وچ پیش نہیں کریندے۔ رب آکھے چا، میں نمازاں پیش کراں، تیݙیاں نمازاں بھلا پیش کرݨ دے قابل ہن؟ روزے پیش کرݨ دے قابل ہن؟ حج پیش کرݨ دے قابل ہے؟ عمرہ پیش کرݨ دے قابل ہے؟ یار کوں ݙیویں تحفہ، پیٹی گھلیں امباں دی، تے ہوون یکے ڳلے ہوئے۔ سمجھ آندی پئی ہے؟ یار کوں تحفہ گھلیں، ݙیکھ میں پیٹی امباں دی گھلی ہے، تے یار جو کھولے، ہک امب وی کھاوݨ دا نہ ہووے، یکے داغی ہوون، یکے ڳلے پئے ہوون۔ میں جو اللہ دی بارگاہ وچ نمازاں پیش کراں، ذرا من وچ ݙیکھ تاں سہی، تیݙی کوئی نماز ایہو جہی ہے جیڑھی رب کوں پیش کریں؟ پڑھدا نماز مسیت وچ کھڑے ہوندے، دماغ بازار ودا پھردا ہوندا۔ نماز رب دی کھڑے پڑھدے، دماغ عدالت وچ ودا پھردے۔ ارے کھڑے مسیت وچ ہوندے، پڑھدے نماز کھڑے ہوندے، الحمد کھڑے پڑھدے ہیں، دماغ میلے تے ڳیا ودا ہوندا۔ یا دکانداری چلدی پئی ہوندی ہے، ایہو نماز پیش کریسیں؟ تو روزہ رکھیں، مندے توں کڈھیں، چوری توں کریں، گھٹ توں تولیں، رشوت توں کھاویں۔ روزہ ہی ہے، رشوت ہی گھندا ٻیٹھے۔ روزہ ہی ہے، سود ہی کھاندا ٻیٹھے۔ روزہ ہی ہے، ملاوٹ کریندا ٻیٹھے۔ روزہ ہی ہے، گھٹ تلیندا ٻیٹھے۔ روزہ ہی ہے، مسلمان کوں دھوکہ ݙیندا ٻیٹھے۔ روزہ ہی ہے، چغلی کریندا ٻیٹھے۔ ایہو روزہ رب کوں پیش کریسیں؟ او بے نیاز دی مرضی ہے، قبول کرے یا نہ کرے، کم از کم رب دی بارگاہ وسیلہ تاں او پیش کر جیڑھا رب دی بارگاہ پیش کرݨ دے قابل تاں ہووے۔ ساݙے بابے نے ساݙے نبی دا وسیلہ ݙتا ہا، رب قبول فرمایا ہا۔ اساں وی اپݨے نبی دا وسیلہ پیش کریسوں۔ میݙا کامل یقین ہے کہ اے او وسیلہ ہے، رب ایکوں رد۔ اماں حوا آکھیا، ساݙا محسن ہے، 300 سال روندے رہے ہاسے، رب الواݨا کوئی نہ ہا۔ بس عید آمنہ، تیݙے نور نظر لخت جگر دا وسیلہ ݙتا ہاسے، رب راضی تھی پیا ہا۔ اڄ اوندی آمد ہے، میں اوندے استقبال واسطے آئی ٻیٹھی۔ تو دوستو، بزرگو، اللہ تعالیٰ میݙے کلمات قبول و مقبول فرماوے۔ گھنٹے توں ٹائم ڈھیر سارا اُتے تھی چکا ہے، بس تساں وی تشریف گھن آیو، رب تہاکوں قدم قدم تے جزائے خیر عطا فرماوے۔ میلاد او ہے، ساری زندگی چلدے رہ ونڄن، میلاد مکدا نہیں۔ ہر سال جیویں قرآن کوں ولا ولا پڑھو نا، تے ہر دفعہ اپݨی چس ہے۔ میں واقعات میلاد دے پڑھدے رہ ونڄو، سݨدے رہ ونڄو، سݨائیندے رہ ونڄو، ہر دفعہ سݨسو اپݨی چس آندے۔ اے نبی دے میلاد دی برکات ہن۔ اللہ تعالیٰ ساریاں دا آوݨ قبول فرماوے، ساریاں دا ٻہݨ قبول فرماوے، میݙا بیان کرݨا، تہاݙا سݨنا قبول فرماوے تے اساں ساریاں دی بخشش دا سبب بݨاوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔